مرسلن سردار شوبان رحمتاً للعالمین مرسلن سردار شوبان رحمتاً للعالمین غم زدن غم خار شوبان رحمتاً للعالمین غم زدن غم خار شوبان رحمتاً للعالمین کائنات است مزد ہوں از کام کائنات است مزد ہوں از کام اتر ہند بار شوبان رحمتاً للعالمین اتر ہند بار شوبان رحمتاً للعالمین غم زدن غم خار شوبان